بسم اللہ الرحمن الرحیم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں، منی نیکیں واہگ و دروت و سلام شمارا سر بات۔ دعا انت کہ دائما جوڑ وش دراہ و سلامت بات ئے، وتی زند ءِ تہا ہچ وڑیں گم، ہچ وڑیں سکی مگندات ئے، دائم گل بات ئے، شات بات ئے، زند ءِ مراداں بات ئے، زند ءِ بہاراں بات ئے۔ مڑدار گوشداروکاں، مروچی اتوار ءِ روچیں، یکشنبہ ءِ روچیں، سال 2023 ءِ دسمبر ءِ ماہ ءِ مروچی 10 تاریخ انت۔ و ہمے رنگ ءَ اسٹوڈیو ءِ تہا گوں ما تکنیکی کمکار و ہمکاریں مئے بیلی و ہمبل و دوزواہ و ہمراہ ناصر محبوب بلوچ، ڈیوٹی آفیسر انت تسکیر احمد نور، وہدے کہ کارمستر حمید شاکر ہمک سہب پہ شمئے ہاترا اے پروگرام ءَ گوں نوکیں داب و رنگے ءَ سمبھینگ ءِ وسیں جہد ءَ کنت۔ و ہمے رنگ ءَ اے پروگرامانی نگرانی ءَ کنگ ءَ انت ہمے اسٹیشن ڈائریکٹر حمید شاکر۔ وش اتک کنیں وتی ہمبلاں، وتی بیلیاں، وتی بانکیں گوہاراں، واجہیں براتاں پروگرام کلکشان ءِ تہا۔ امید کشیں کہ شما جوڑ وش دراہ و سلامت ئے، شمئے شپ ءَ ایمنی گوستگ، نوکیں زندے ءِ تہا پترتگے، داخل بوتگے، گوں نوکیں واہگاں، گوں نوکیں جذبگاں، گوں نوکیں چمانی دیستگیں واب و دلانی داشتگیں نوکیں مراد و ارادگانی ہمراہی ءَ چو مدام ءِ وڑا مروچی ہم دعا انت پاکیں ہاوند ءِ درگاہ ءَ کہ اللہ پاک مئے گوں شمئے جذبگاں، آ جوزگاں، آ چمانی دیستگیں واب، دلانی داشتگیں ارادگ و مراداں مئے جہدانی مز و بروردا مارا بدنت و سر بکنت۔ آمین ثم آمین۔ مڑداریں گوشداروکاں، کجام یک گلیں گوشداروکی پروگرام کلکشان تہا بہر زورگ بلوٹیت، گڑا آئی ءِ گورا مئے نمبر است انت۔ کسانیں ٹرانسمیٹر ءَ شما مارا گوشدارگا ئے، دوریں ہند و دمگاں مئے توار اے وہداں سر بوگا نہ انت، پرچا کہ کسانیں ٹرانسمیٹر ءَ شما مارا اشکنگا ئے 1584 کلو ہرٹز ءِ سرا۔ کسانیں ٹرانسمیٹر ءَ اے وہداں شما دلگوش ئے۔ نزدیکیں ہند و دمگاں مئے توار روت و سر بیت و شما پروگرام کلکشان ءِ تہا وتی بہر زورگ ءَ را المی جوڑ کت کن ئے۔ شمارا بگوشاں کہ مرچی سرجمیں دنیا ءَ انسانی حقانی میان استمانی روچ برجاہ دارگ بوگا انت کہ ہمک سال دسمبر ءِ 10 تاریخ ءَ تیوگیں دنیا ءَ انسانی حقانی پہازگ ءِ میان استمانی روچ برجاہ دارگ بیتیں کہ اے چہ گپڑے سال پیشتر ہواریں قومانی گل ءِ یک پیسلہ و سوڑگی ءِ ردا برجاہ دارگ بوگا انت۔ اے بابت ءَ جہد کنیں کہ گپ و تران بکنیں، شمارا ہم گوش بداریں۔ و استیں دور زمانگ ءَ امروز ءِ رنگ و دروشم چہ پیما دیما کاہاں، مردم چنچو وشیانی تہا انت و مردم چنچو جنجالاں گوں مان گیشتہ۔ یقیناً اے ردا ہر کسا وتی حساب وتارا وت گونیں۔ انچو گوشنت کہ جاتوک وتی وارتگیناں پچ داں، واندے کہ دیما ہر کس وتارا گوں جوانی ءَ دیست و چارت کن۔ بلے استیں دور و زمانگ چون بوتگ؟ اے سرزمین ءِ سرا انسان چون زند گوازینگا انت؟ آئی ءِ حق و حقوقانی پاسداری ءَ دومی مردم چے وڑا کنگا انت؟ اے جیڑگی، مارگی و چارگی ہبرے۔ اے گپ ءِ گیشینگ ءَ وتی کسانیں پروگرام ءَ جہد ءَ کنیں، گیشیں ہبر نہ کنیں۔ بندات ءَ وشیں سوتے گوشداریں، پدا گوں شما ہم نیاد بیں۔ چنچو در پہ در۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہماندار و ہمراہ اکبر میاں۔ مڑاداریں گوشداروکاں، انچو کہ شما زانے و سرپدے، مرچی بزاں ہمک سال 10 دسمبر ءَ سرجمیں دنیا ءَ انسانی حقانی میان استمانی روچ برجاہ دارگ بیت۔ بزاں ہرچی کہ انسانی حق و حقوق استاں، آہانی ہمک سال مروچیگیں روچ ءَ 10 دسمبر ءَ سرجمیں دنیا ءَ اے حقانی دیمپانی ءِ پاسداری ءِ لوٹ و غرض ءِ روچ برجاہ دارگ بیت۔ ما شمارا بگوشاں کہ اے ہواریں قومانی گل ءِ جنرل اسمبلی ءِ نیمگ ءَ چہ 1948 ءَ بگر داں ہستیں سال و ماہ و روچاں ہمک سال انسانی حقانی میان استمانی روچ 10 دسمبر ءَ برجاہ دارگ بیت۔ اے روچ ءِ برجاہ دارگ ءِ مستریں مول و مراد ہمیش انت کہ دنیا ءِ تہا انسان کہ آجوئیں رنگ و دروشمے ءَ کہ ودی بوتگ، گڑا آجوئیں رنگ و دروشمے ءَ آئی ءِ ہرچی کہ انسانی حق استاں، بطور انسان آئی ءِ حق کہ استاں، آئی ءِ حق آئی ءَ را دیگ بہ بنت۔ چوناہا اگاں عام رنگ و دروشم ءَ ما بچاریں تا دومی مردم ءِ حق دیم ءِ مردم ءِ ذمہ واریاں و دیم ءِ مردم ءِ حق دومی مردم ءِ ذمہ واریاں۔ پہ مثال ءِ ہبرا اگاں من وتی حقاں ادا کناں و وتی ہما پرز منصبی ءَ گوں جوانیں وڑے ءَ سرجم کناں، اگاں من بطور انسان وتی تہا انسانی صفتاں ودی کناں، گڑا چرے عملاں چہ من دومی مردم ءِ، وتی دیم ءِ مردم ءِ حق ءَ ادا کناں۔ وہدے کہ دیم ءِ مردم ذمہ وار بیت، وتی انسانی و چاگردی لائکیاں کار بندیت و دومی مردمانی ہما ہیالداری ءَ کہ کنتیں، گڑا آئی ءِ ذمہ واری ءَ چہ دومی مردمی ءِ حق و حقوق ادا بنتیں۔ نوں استیں دور زمانگ ءَ انسان چونیں جاور حالاں ساہ کشگا ایں، انسان چون زندگیں، آئی ءِ حق کجام حد ءَ آئی ءَ را دیگ بوگا ہاں بطور انسان۔ یقیناً اے ردا ما شما کل زانیں و سرپد بیں، بلے اے شمارا بگوشیں کہ انسانی حقانی روح ءَ، انسانی حقانی ردا دنیا ءِ سرجمیں انساناں را ہر پیمیں کہ آئی ءِ بطور انسان حق و حقوق کہ آئی ءِ استاں، ہما بیسک رائٹس کہ استاں، آئی ءَ را دیگ بہ باں۔ چو کہ انسان ءِ زندگ بوگ ءِ حق ایں، انسان آجو پیداک بوتگ، انسان آزات پیداک بوتگ، گڑا الم انت کہ آئی ءَ را آجوئیں وڑے ءَ ساہ کشگ ءِ اجازت دیگ بہ بی۔ ساہ کشگ ءِ اے حق کہ استیں، اے آئی ءِ نیچرل حقے، اے آئی ءِ فطری حقے کہ یک انسانے آجو ودی بوتگ، گڑا تو آئی ءَ را آجوئی رنگے ءَ ساہ کشگ ءَ بل۔ بزاں آئی ءَ را زندگ بوگ ءِ حق ءِ دیگ یا مساوات ءِ حق ءِ دیگ، برابری ءِ حق ءِ دیگ، فرق و درک نہ کنگ، ذات و پات نہ کنگ، کسان و مزان نہ کنگ، بزاں کلی انساناں را یکیں چم ءَ چارگ و بطور انسان کنگ و چارگ۔ آ توری آ زالبولے بہ بی کہ مردیں آدمے بہ بی، ہستیں آ انسانے و آئی ءِ حق و حقوق کہ ہما شرعی حوالہ ءَ گیشینگ بوتگاں یا انسانی چاگردی زند ءِ حساب ءَ گیشینگ بوتگاں، آ آئی ءَ را برابری ءِ بنیاد ءَ دیگ بہ بنتیں۔ زندگ بوگ ءِ حق آئی ءَ را دیگ بہ بیتیں۔ برابر ءِ چمے ءَ آئی ءَ را چارگ ءِ حق دیگ بہ بیتیں۔ اگاں آ وتی دل ءِ گپے درشان کنگ بلوٹی یا عام صورت ءَ گوشاں اظہار رائے، یک مردمے وتی رائے دیگ بلوٹی، یک مردمے وتی شور صلاحے دیم ءَ دیگ بلوٹی، یک مردمے وتی دل ءِ گپے جنگ بلوٹیت، گڑا اے چیز ءِ ہم آجوئی انسان ءِ یک بنکی رائٹسے، انسان ءِ یک بنکی حقے کہ اے ہم آئی ءَ را دیگ بہ بیتیں کہ اے ہم گوں مرچیگیں روچ ءَ بزاں انسانی حقانی میان استمانی روچ ءَ گوں بندوکیں عملے۔ ہمے رنگ ءَ معاشی حوالہ ءَ یا چاگردی حوالہ ءَ یا دود و ربیدگ و ثقافتی حوالہ ءَ ہما کہ حق و حقوق انسان ءِ ہستاں، آ آئی ءَ را دیگ بہ باں، چو کہ آئی ءِ کار و روزگار ءِ حقیں، چاگردی تحفظ و پہازگ ءِ حقیں، چاگردی حوالہ ءَ اگاں یک مردمے سیف مہ بی، چاگردی حوالہ ءَ یک مردمے اگاں محفوظ مہ بی، گڑا المی کہ چاگردی حوالہ ءَ آئی ءَ را پہازگ ءِ، سیف کنگ ءِ، تحفظ ءِ حق دیگ بہ بی، کار و روزگار ءِ حق دیگ بہ بی، وانگ و زانگ ءِ آئی ءَ را حق دیگ بہ بی، صحت و جان سلامتی ءِ آئی ءَ را حق دیگ بہ بی، ہمے رنگ ءَ دیمروی و ترقی و حق خود ارادیت و ایندگہ بازیں ہما کہ حق استاں، چو کہ پرک و درک ءِ کنگیں بلا امتیاز، برابری ءِ بنیاد ءَ انسان ءَ را یکیں طبقہ، یکیں سطح ءَ، یکیں اسٹیج ءَ، یکیں چم ءَ چارگ بہ بیت۔ اے انسان ءِ ہما بیسک رائٹس آں یا انسان ءِ ہما بنکی حق آں کہ اے حقانی بنیاد ءَ سرجمیں دنیا ءَ ہمک سال 10 دسمبر ءَ انسانی حقانی میان استمانی روچ دارگ بیتیں۔ انچو کہ انسان آجو پیدا بوتگ، آئی ءِ زندگ بوگ ءِ آئی ءَ را حق ہستیں، وتی گپ ءِ دیما آرگ ءِ آئی ءَ را گپ ہستیں، چاگردی، معاشی و ہمے رنگ ءَ دود و ربیدگ و ثقافتی حوالہ ءَ آئی ءَ را روزگار کنگ ءِ حق ہستیں، چاگردی حوالہ ءَ آئی ءَ را اظہار رائے یا وتی گپ ءِ دیما گوشگ ءِ حق ہستیں و ہمے رنگ ءَ آئی ءَ را بطور انسان برابری ءِ بنیاد ءَ یکیں چم ءَ چارگ ءِ حق ہستیں۔ بلے ہستیں دور زمانگ ءَ اگاں ما بچاریں، چہ انچو کہ پیسر ءَ گوشت، مئے ذمہ واری یکے ءِ حق انت و دومی ءِ ذمہ واری مئے حق انت۔ اگاں ہمک مردم اے ردا وتارا ذمہ وار بکن، اے ردا وتارا، وتی تہا انسانی صفتاں ودی بکن، گڑا کلہے مردم دومی مردم ءِ حق ءَ ادا کت کن۔ بلے ہستیں دور زمانگے انچیں است آتکا کہ ہمک دومی سیمی مردم ءِ حق پامال کنگ بوگا ہاں، حق جنگ بوگا ہاں۔ انسان ءَ را بطور انسان چارگ نہ بی، بلکیں آئی ءَ را آئی ءِ پرسنلٹی ءِ مطابق ءَ، آئی ءِ ہستی و نیستی ءِ مطابق ءَ چارگ بی۔ آئی ءِ گوما ہما رنگیں بیہیویئر و رویہ دیما آرگ بی، ہمے رنگ ءَ کہ آئی ءِ شخصیت ایں۔ اگاں کسے ازگار و مالدارے، آئی ءَ را شتریں مردمے مردم لیکاں، اگاں کسے کہ نزوریں، گڑا آئی ءَ را نزوری ءِ چماں چاراں۔ بلے اے روچ ءِ مستریں مقصد و مول و مراد ہمیشیں برجم دارگ ءِ کہ انسان ءَ را ہستی و نیستی، چاگردی و معاشی اعتبار ءَ جہل و برزیں درسیں قصہ یلہ کنگی آں و انسان ءَ را بطور انسان چارگ لوٹی۔ مڑداریں گوشداروکاں، وشیں سوتے تیار کتگ، ما شما گوش داریں، اے پدا گپ و گالاں دیما بران۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے مہماندار و ہمراہ اکبر میاں۔ کلوہ پیغام اتکگاں چندے، آہاں ہوار گیجیں۔ تربت ءَ چی مارا یات کاں۔ عزیز ڈولی گوشی، اے پروگرام ءَ ما گوشدارگاں، سرحال باز جوانیں۔ سلام برسی عبدالباقی جاپان ءَ و ایندگاں گوشداروکاناں سلام دیگائیں۔ گوشی، نور محمد نورل ءِ سوتے پر بکاں۔ نور محمد نورل ءِ سوتے الما پر کناں۔ عزیز ڈولی، سلامت باتے، گل باتے، شات باتے، زند مراداں، زند بہاراں باتے۔ امید کشی ہمے رنگا وتی مہراں گوما دائما بندوک کنے۔ سلامت باتے۔ بانک شمع مسکین مارا کلوہ و پیغام راہی کاں۔ آ گوشیت کہ شات و شاتکام بات ئے، آمین ثم آمین۔ زی من دیوانا ساڑی نہ بوتگاں، پرچا کہ ادا نہ بوتگاں، بہ بکش، بلے ہچ گمیگ نہ بوتگاں۔ آ گوشی حق دو تہر ء بنتیں، یکے ہما کہ تو اگاں ازگاریں مردمے ئے، وتی گریبیں مردمانی ہیالداری ء بکن، آہانی حقاں بدے، و دومی ہما کہ تو کسے ء کار گرے، بزاں تئی لوگ ء دپ ء کاروالا کہ بہ بیتیں یا دگہ مزور و پوریاگرے کہ بہ بیتیں، تو کجام کارے کہ بندئے، لوگ و ماڑی یے بندگ بہ بی یا رنگ والے کہ بہ بی یا موٹر و موٹل گاڑی اڈ کنوکی مزوری، گڑا آئی ء حق ء پہ وہد بدے۔ اے وڑ مہ بیت کہ مرچی کار ء کنت و تو گوشے کہ مرچی من ء بہ بکش، باندا یا پونشی بیا، ناسرپد تو زانے کہ آئی ء لوگ ء باریں اے چنت روچیں کہ آس روک نہ بوتگ و ہمک روچ چکانی چم راہیگ باں کہ مئے پت مرچی کیت، باریں پما چی گونی یا لوگ بانک وداریگیں کہ مرچی بلکنا 4 کلدار بیاریت کہ چک ہم شام ء نہ وپساں۔ بلے گندی چکانی پتا گوں ہورکیں دستاں پیداکیں، گڑا دل ء جیڑیت کہ ہما ماہ ہمے مئے ساہگ، اے دور ء چشیں مردم کجیں کہ درساں نہ گوشاں، چہ یکے دگرے درد ء بیماری، ہرکس وت راہچاریں کہ باریں کجا ہرے مرتہ کہ من پالاں بہ براں۔ بہرحال، دیمتر ء گوشیت کہ مئے دریں نبی ء پرمانیں کہ مزور ء ایدانی ہشک بوگ ء پیشتر آئی ء حق ء بدے۔ بالکل اے گپ راستیں، اللہ ء نبی ء بالکل حدیث مبارکیں حدیثیں۔ بلے ہستیں دور و زمانگی بقول تئی انچیں اتکا کہ ہرکس وت لوٹوکیں، دیوک کمیں۔ مثال ء ہبرا گوشنت کہ مئے کرا گوشی بزو نی بدے است۔ مئے کرا بزو نی، بزاں ما نہ دیاں و ما لوٹیں ہر وہدا کہ ما لوٹیں۔ و چوناہا مزدور و پوریاگرے حق ء ورگ یا حق ء دارگ بالکل جوانیں ہبرے نہ۔ اے گپ ء بالکل من تئی گوما اتفاق کناں۔ یک مردمے مزوری پوریاگرے، آئی ء را اگاں کار روزگارے برسی، تہ آئی ء امیت ہمیش بیت کہ اے روزگار ء ہرچی کہ مزد کہ ہستیں، من وتی چکانی لاپ ء والیناں و پدا تو رد ء پدے کنے یا گورا آئی ء دھوکہ دہی کنے یا آئی ء زراں پہ وہد نہ دیئے، آئی ء مزا نہ دیئے، گڑا یقیناً ایشی ء یک مزنیں اے اللہ پاک ء کرا گرپتے ہستیں کہ انسان چری گرپت ء اللہ پاک ء وتارا ہچ حساب ء رکینت نہ کنتیں۔ و چوناہا دومی مردم ء حق ء جنگ سکیں گرانیں چیزے، اگاں یکے چیزا بزانت و سرپد بہ بی۔ و دومی مردم ء حق ء ادا کنگ باز جوانیں چیزے، بلے چمے بہ بی پہ گندگا، گوشے بہ بی پہ اشکنگ۔ مئے گورا اے چیزانی سک باز کمی ایں و ما اے چیزانا سک باز کم اے چیزانا ماران و اے چیزانا کم چاراں۔ و الم انت کہ مردم اے چیزانی بابت ء بجیڑیت و بچاریت کہ مردمانی لاچاری ء بزاں، مردمانی جنجال ء بزاں، مردمانی جیڑہاں ہم بزانت و سرپد بہ بیت۔ بانک شمع مسکین، تئی مہر بکشاگ، دوستدارگ، گوشدارگ ء دراج بریں کلہ و پیغام راہی کنگ ء لک لک منت واراں۔ امیت کشیں ہمے رنگا وتی مہراں دائم گوما ہمگرنچ کنے۔ سلامت باتے، گل باتے، شات باتے، زند مراداں زند بہاراں باتے۔ چہ دشت کڈان ء گوہرام پکیر جان دشتی مارا یات کنت، گوشیت کہ سلام بدے عبدالباقی جاپان ء ایندگہ درائیں گوشداروکاں۔ ما ہر وہد ء شمئے پروگرام ء گوشداراں، کلکشان ء وتی مٹ وتیں۔ سلام برسیت کلیں گوشداروکاں۔ چہ دشت کڈان ء گوہرام پکیر جان دشتی، تئی مہر بکشاگ، دوستدارگ، گوشدارگ ء لک لک منت واراں۔ امیت کشیں کہ ہمے رنگا وتی مہراں گوما راہی کنے۔ دائم سلامت باتے۔ مہر بکشاگ، دوستدارگ، گوشدارگ ء پرماشے اتکگ ات نور محمد نورل ء توارا، مئے عزیز ڈولی، مئے دائمی گوشداروکے، ہر وہد ء مارا گوشداری، گوشیت کہ سوتے منی گوشانی ندر بکنے۔ الما نور محمد نورل ء سوتے من درگیجگاہاں و جہد کناں کہ تئی گوشانی ندری بکناں۔ نور محمد نورل ء درسیں گوشتگیں اے سوت بے دروراں، بلے من جہد کناں کہ ابراہیم عابد صاحب ء سوتی نور محمد نورل ء گوشتا، ہمایا بازیں سوتی واجہ ءِ گوشگ بوتگ، ابراہیم عابد صاحب ءَ نورل ءَ گوشتگ، بلے من آئی ءِ چراہاں یک سوتی شمئے گوشانی ندر کناں و امیت کشاں کہ شمارا اے سوت دوست بی۔ گیشیں ودار نہ کنیں، سوت ءَ ما شما گوش داریں۔ بے مہری ءَ کہ دائم ءَ جمبور آس بی۔ بے مہری ءَ کہ دائم ءَ جمبور آس بی۔ بن گیپت کل دوستی ءِ قصہ ہلاس بی۔ وش تواریں نور محمد نورل ءِ وشیں توار ءَ واجہ ابراہیم عابد ءِ زیبائیں پربند شما ءَ دلگوش کتاں۔ امیت کشاں کہ شمارا دوست بوتاں۔ سادگیں لبزاں گوں شاعری کنتیں ابراہیم عابد و باز وشیں اے یک پربندے ءَ، مئے دوستیں گوشداروک، مئے عزیز ڈولی ءِ پرماش پدا شمئے گوشانی ندر کت۔ امیت کشاں کہ شمارا دوست بوت۔ نا، مڑداریں گوشداروکاں، سادگیں لبزاں گوں شاعری کنگ و ہمے رنگا گپ و شعر ءِ تہا یا گپ و واز ءِ تہا یا گپ و گشتانک ءِ تہا بازیں پرک تپاوت بنت۔ وزن ءِ تہا ایں شیرکنیں و زیبائی، حسن جمالیات ءَ چکاریں وہدے کہ گپے دیما بئیت، گڑا آ شعرے گوشگ بیت و شعر ءِ ہمراہی ءَ پنت و نصیحتے ہم استیں۔ مئے بلوچی زبان ءِ بازیں انچیں شاعر ہستاں کہ آہانی شعرانی تہا شعریت ہم سک بازیں، حسن و زیبائی ہم سک بازیں، و ہمے رنگا آہانی شعرانی تہا پنت و نصیحت ہم سک بازیں۔ چونکہ مبارک قاضی گوشی کہ وتی جند ءِ آسا سچیت دائما، وتی جند ءِ آسا سچیت دائما، اگاں مردمے کہ بدیں پہل کن، اگاں دل پہ ماہیں گلا و میل کن، بزاں عشق ءِ راہ ءَ وتا ویل کن۔ و ہمے رنگا واجہ ابراہیم عابد گوشیت کہ بے مہری ءِ کہ دائما جمبور آس بی، گڑا بن گیپت کل دوستی ءِ قصہ ہلاس بی۔ بالکل وہدے کہ دمگے ءِ تہا، لوگے ءِ تہا، چاگردے ءِ تہا، معاشرہ ءِ تہا وہدے کہ بے مہری ءِ آس جمبور بہ بیت، گڑا یقیناً مہر ءِ کل ءِ سچگ نہ بوتگیں ہبرے نہ بیتیں۔ درساں چہ مستریں چیز زندگی ءِ تہا کہ انسان ءَ را توانا جوڑ کن، آ مہر ایں۔ و مہر ءَ چہ ابید ہر چیزی کہ بہ بیتیں، آ ہوادگ و بے تام مردم ءَ را لگی۔ و ہر چیز ءِ تہا مہر ءِ بوگ یک بنیادی عملے۔ اگاں مہر ءَ تو ہر چیز ءِ تہا بکشے، گڑا آ چیز ہوادگ مردم ءَ را لگی، بے تام مردم ءَ را لگی۔ اگاں یک مردمے گوں تو گپ بجاں، ہمے گپ جنگ ءِ تہا ہوں آئی ءِ مہر مان مہ بی، ہمے گپ ہوں آ وڑا آ ترا وش نہ لگاں۔ پرچا کہ دل ءِ چیز دل ءَ پتری و دپ ءِ چیز ءَ بازیں مزنیں اثرے نہ بیتیں۔ وشیں سوتے ما شما گوشداریں۔ وش تواریں حکیم بلوچ توار جہد کنیں کہ شما بوت کن کہ دیریں گوش نہ داشتگ۔ ما حکیم بلوچ توارا وشیں سوتے ما شما گوش داریں۔ حکیم بلوچ ءِ وشیں توارا ما درگیجیں، شمے گوشانی ندر کنگ ءِ جہدا کنیں۔ مڑادار گوشداروکاں، پروگرام کلکشان وتی گڈی سیمسراں سر بوگا۔ منا بدی موچ بانداتگیں پروگرام کلکشان ءَ۔ گل باتے، شات باتے، زند مراداں، زند بہاراں باتے، زندگ بیں، گندگ بیں، بانداتگیں پروگرام کلکشان ءَ۔ تانا وہداں موہ مہلت، اللہ گنجیں رحمتانی باہوٹ باتے، گل باتے، شات باتے، زند مراداں، زند بہاراں باتے۔